درود و درہبات و سلامتی نیک واہک پروجن سرچمگے سرجمے دوستو واجہاں استاد و زانتکار پٹپولکاراں وہ حاسن درود و درہبات واجہ منی واجہ برات واجہ علی بخش تشتیاری ہے واسطہ کے بعض جوانے گپی جتو وتی دیداں کی وشتو آبانی باری کا بلوچی آبانی باری کا گپی جتو تازی آبانی باری کا گپی جت ہر جنجال انچو کے واجہ گو بیتگاں اے بلے اگاں ایسا تو علمی بنیاد بچارے واڑ نیا علمی بنیاد بزا ہما لسانیات رہبند حساب آگا تو بچارے واڑ نہیں انچو واجہوں گو ہر نیستیں بلوچیا بلے اگا لاتے دوئیں پاداں یکیں کوشاکاں کہ آڑ ہستے گوڑا وہم ہما نادرہ ہی ہیں کہ اگاں مرد میں رو گئے وہ ہمیں باور گما کہ منی پوچھتا کسے گو چک بجاں بیچاری کس نیستیں بلے آوتی وہما ہما راستیت روشما گندی کہ ہاو چیزی گوں چھ وہم علاج نی یک مردمیا کہ ہمیں باور ہے کہ آباں عربیاں علمی الگ گپے نے آگاں علمی گپے بھی بڑا یک مشکلی دیکھے پیدا ہوئے گئے دے میں توار بندہ گپ جائے مشکل اسے کہ گڑھا ہمیں حق کے عربی نامانی واسطہ عربی سیاہگا دیکھ بیگے کہ آئیے عربی نام و عربی سیاہگا کو نبشتہ کنک ببا گوڑا چینی نام چینی سیاہگا کو نبشتہ کنک ببا آہنیو حق کھا گوڑا ہندی نام ہندی آباں کو نبشتہ کنک ببا ہاں یہ حق ہوا گوڑا تو روسی نام روسی سیاہ کو نبشتہ کرنے کے حق ہستے اگاں عربیاں ہا یہ علمی حسابہ یہ اگاں ہر نام ہما آب و سیاہ کا ہما زبان کا نبشتہ بھی گوڑا زبان جند پشنک پی ہے یہ سیاہ پشنک پی علمی گپی نہیں بلے لاتے مردم گوشی ہنچو بی بی دا ہاتھ دیا دا واہ دیا ہنچو کناو ہم مردم یہ جورا ایربا چیزے واہ دے واسطہ نہ دائمی چیز واحد واسطہ بلے انچو کہ آدھگے سجے گپن سر اتفاق ببان کہ آدھگے گپ و حبر بزاں درآمدیں آباں نوشتہ ماباں انچو واجہ علی بخش دشتیاری ہم گو آدھگے گپ و حبر دروس بلوچی سے آگا بباں تو ہم مردم ایر بار تے جورا ایر بار چندے واحد واسطہ کے آیو کے دگے پدرے چے کہے تو مارا چے شرطریں جوانتریں یک فیصلے کوت بکاں ماں کو تو نہ کرنے گائیں بلے راگی شتا آڑگی شتا انچکے واجہ علی بخش دستیاریاں ہوں گو کہ آڑ نہیں سیاہ کی رہبندی آڑے چنی گیشت کندرو یہ مگانم گا بلے کہ یم مرد میں ہمیں گپا چیئے کہ من نام عربی نوشتہ کنا آئیے وطی آگا حب پدا نوشتے ہی کان ما کسا نگوشے کہ تو چو مکان بلے ماں وتی جند مارا ہوں مکن کنک مبی کہ ارچے بلوچی نوشتہ کا آہوں بلی نوشتہ کا آہوں اگا ہمیں عربی ہیں یا آدگریں درستہ بلوچی کے نوشتہ کا بلی کنتے او ارچے عربی نامہ عربی دعوی نوشتہ کا ہم بکاں بلی یک مدتی گوزی دا کہ جوانتریں یک فیصلے کنک بھی دیم طرح دیم توار بندہ گپیا پتہ لاتے مردم ہمیں واجہ علی بخش دستیاری پیسرا گو پیسرگی نا یہ گپ درو علاس بیتگا مرچاں بعدیں حد تک انی میں مولا و عالم بھی گپ انم کا دل گوشے کو تگو انم کا آئینا بعض جوانے گپ جن گائیں تو بلوچی تبا او لسانیات ہمارا رہبند قانون سرپداں پرچہ ہر دنیا زبان تریں انگریزی بھی فرانسی بھی ہندی بھی عربی بھی درست ہے ایک لسانیات قانون و رہبند دی ہستے کہ ہما حسابہ و تر گشینا ہمیں حق کہ ہر آدھگے زبانہ ہاں بلوچی ہم ہاں بلوچیا چی حق کے پچگرک ہوا یا زوراکی ہے او زانوگری ہے نہیں بارحال لاتے مردم کے ہمیں دعویٰ کنک لوٹی ہم ماں آیا کس منے نہ کم ماں ہوا نہ کچھ نے بسی نام عربیہ نوشتہ کنا بلے ہر چیز بلوچی تو کا نامہ نو چیزا نوشتہ کہاں
Aho bili nivishta ka. Bili dem taratan abari bigish. Vasho vajdil baat hai Ustad Ali Bakhsh mein didan kat. O brato dosto wajahan ishkut. Sangatan dursta mawajash mein minnat para. Hasto salamat baat hai. Allah mein hai. سلام و درود و دراهی پدا پا روزن سرچه میگه بڑا واجه ها و یا سلام خاص موتی عارف امراض وغیره استاد برکت برجان وجا تیگا باز جانتا جی ما ہمیں گوشیں کہ سید رہبند و گشتا آئیے و کسا اعتراض ہیں باید مبی اگر ہاں گوڑے بی فائدے اس کے مبتی اڑی ارکس اڈ کتابہ لے دو میں بھی نامان ایک بار ماشوا گپ جا او جو برکت چانا لاتے فصال جا کہ اگر چو بھی گوڑا چینی نامہ ہیں چینیا کو بلے کہ یا ہندیاں یا انگریزیاں جی وجہ بشا ماشوا سیاہگ نا سیاہگ مشوا عربی ہیں وادی کہ رسم الخط عربی ہیں گوڑا یہ نام عربی ہے نا وادی کہ چینی رسم الخط بارا گون بھی گوڑا واحد میں ہو چینی جو لے بلے کہ بلے میں سیاہگ بزا ہما لیکوڑ لیکگے واڑو پائم کال کئیگا انگریزی وشتے اسکرپٹ آو میش میں عربیت ہو کے نا وڑے نام ہم عربی ہیں پمیش کے موشیں کہ وہ کہ اسکرپٹ عربی ہے ماں کہ ہما عربی رسم الخط دیگرے وجہ سیاہ کے راست نہیں بھی سک دیگرے منی ہے اللہ رسم الخط تبشے کہ ہما خطہ تو کجا شکلہ لکھ کے لاطینہ عربیہ کجا معاشمہ درست فارسیاں اردو والا سندھیاں ما درستاں ہمیں عربی رسم الخط ہیں عربی اسکرپٹ چیوشنتی ہما ہیں نی وحدی کہ عربی رسم الخط گوڑا ظاہر ہے عربی نام عربی شکلہ ہو بلے ادا وہ چینی وہ گونجاش نہیں کہ پرچی کہ مارا چینی رسم الخط وہ گون نہیں نہ لاطین نے مارا گون ہے بلے عربی مارا گون ہے نا عربی معاشمہ درستہ زورتا ہم فارسہ زورتا ہم پمیش کا ہاں عربی آپ زورتا کا ہمیں ہاتھ رہا کہ میں اس وحدی کے رسم الخط ہمائیں گوڑا یہ گنجائش ہست یہ گپ کی وجہ دومی گپ ہوا ہمیشہ کہ تو جتا واشنگ گپ پہ ہم بالکل ہنچے ہرکس ہر ڈولی مثلا میں عربی آباں مثلا یہ کسی پر نامہ زیری کسی پر نامہ نظیری آزاد ہیں بالکل اسے نہ جانگے نہ جانجالے بلے رسم رہبند املاء رہبند ہمیشہ کے واجہ سید گیشن تا کو ہستے درو موشا ہما مردم کو اوشا آڑھا ہما ہم سید رہبند لیک گایا بلے نزان گا کہ ما چتو سید رہبند ہے یہ کا ہمیں لاتی زبر زیرہ مثلا جاگئے زبر وا یہ الف پاگو مثلا کارن تھی بس پارکم جو دیگی واضح وہ چیئے نہیں نا بلے رہبند وہ وجہ سید ہے گی سید ہے ہنچو کہ برزا واجہ آبد آسکانیہ برائیں چیئے کہ میرے ندات کا لیکچری بلائیں چیئے نبشتا واشی گپ استاد عابد جتگا شاہ گفتار وش برزا ہر کسوانی تے بیچاری تے گپ من دوست بھی تم باز بہترین گپ تام بہترین خبر تا استاد عابد گپ ہو جا برزا درو جتگا واجہ میرے نہ ہم دات گتا یہ عابد ڈولے مردوں میں استاد کہ یک مزن تجربے آئی گونے یک ادارہ یہ اہاں گوم بتا دا یہ ساتات کا سید ہاشمی اکیڈمی نامہ اور روچ مرچی ہست سلامت ہے آچا کجا وڑا لکھ کے ماں بس برابر ہے ہمیں گپ پہ واجد بزیر ہیں میرے تیمہ اشیاء دیگے وزنے جنجالے نلوٹے اے ہمیں گپ کے واجہ بر جانا جتا ماں ہمیں جتا ہر کس آزاد ہے کسی نام عربی لکھی نہ لکھی آئی زور ہے پر نہیں بلے ماں بچارے میں کتابت ہنگے وحدار رسالہ تاک مہتاک کتاب کجام چیا چاپ بے گا کجام وڑا آیا نامہ چشے کر بڑے مردوں باید ہمار راہ برو البتہ جو ہستے چند مردوں بلکہ کتاب ہاں کشی نامہ مثلا ہم اما 25 آبان تو کلک بلے یہ گوڑا ہنچو ہرکس ہوتی جندے کولچی کا لوٹ و تبے بلے علمی چونکہ تو علمی چیزیں نہیں بچہ میں علم مرکز دو سے جا مرکز ہاں اگر میں بننے شہر نہ بننے شہر یک کہ بلوچستان یونیورسٹی ہیں کہ وہ دا بلوچی باہر ہے شعبہ ہستا استاد ہستا داد ڈولیں رئی مہرے اے آر داد ہیں تیکی بازیں واجہ ہے ہمیں چو بلوچی پروفیسر ہیں کہ وہ دا بلوچی وانے نگا آچا کجا آبا زیر آیا یہ عربی آبا دیرگا نہ دیرگا زیرگا بقاعدہ
और दूमी बलूची एकेडमी है कि मस्तर मैश में या किसाब इल्मी इदारे अहम जीरगा और सिर्फ चंद मर्दों माँ के वतमावता हमें जेड़गा दारे के वजीरे मजीरे हमें बड़ा आ वजीर का अंतरो गुण कम से कम माँ हन्नी के वाहदा अंचुके वाजा बार जाने को कम से कम माँ हमें नामा वजीर देमा बरे बार कुछ सर में चारे आया एक अप्पा जहाँ को मनक भी वो हमसे रहोगे देमा अगर ना देमा गुड़ा पता जमान कॉन्फ्रेंस में भी बापू भी शादी गुड़ा जमान हर मसला हल हुआ ये बोला हरी के मां सरवा वजह पहल करे मां गप्पा थे या टेलीफोन याद को तवारा साक बोर्जे गुड्डी गप्पा में गोशदारक न वितंत शुमा आखिर को मिलेला भी टेलीफोन चे तवारा रिंगे कम के शुमा गोशा तकाजोर बिता पहल करे तो आज ये हमें जो कॉल में का जाएंगे जा रिंगे को मां आवाज गिशे तो पता नहीं गाप के खैर गाप गिशे तक अंदरो नी आवाज बारजन आखिरी गोशगे के अरकस ये बिस्तफान नामा ये आबांगो जीरी शर नदीरी शर आया है जाजे बिल्कुल माइशो किसी वजह न देम गिरता हो न किसी देमदारी होता ये शौर सलाह हरकस होती शौरा जहाँ हरकस होती पेकरा हरकस होती इल्मा चार गप जहाँ नी जीरग नजीरग हर किसी होती दस्त है या हर चीज इदगे बोशाम पता बिचा माशमा अन्नी वाजा महमूद ब्रावी निजादा लाती रसाला कशी आई मकसद है मारश शौर सला जोस के आया मंच तो भी करना यार बे आबा मजीरा मजीरा नी शौर है देखिए ये वो हर किसी तौजीर मंजीरा नजीरा मस्तर वती तबा पर्चे के अंगवा शुशे गप भी लगी शिता ये आबानी बाबता हेच का संग पे ये सद की नरस्ता के बिजीरे ने पर्चिया नजीर ने पर्चिया भले उस्ताद आबद आसकानिया बोर्जा शर्रे नविश्ता के दाता गप भी होती हो जाता है हाँ गम्मा उस्ताद आबद मन नहीं गुड़ बस उस्ताद आबद वश गप जाता बस यार हबी गप पर सर माशमा बायदे दुरुत्तफाक करने के या तजुर्बे या ये गोने या को महादे या भला ये दारा यहाँ गोन बिता कारश कुता तजुर्बे शस्ते नी वजह मागो उस्ताद आबद गप्पा के मोड़ता मीरे ने दाते कि तुम्हारा दोस्त बिता माँ होती कल के कमेंट आता माँ होती माँ मन के टेक खंजा ड्रा बात है वजह वजदल वजदुन बात है दीवान मेहरबानी वजह बढ़ जाते द्रुतो द्रहबात रोशने सरचमगे बेलुबास का चमने अख्तर नेमगत शुमारा पर मेरे सलाम वाजा अली बख्श तश्तियारी वाजा बरकत परजान की दीवान साड़ियाँ वादक वाजा के अर्ची दीवान था अस्ताओं का पंगुज दरगाह चमन्ने में दुरुस्त सलाम व हमें मौजूदी बोंगप पे के हमें आबानी बारे है के ताज़िया भूर बेबंत या के मबंत मावती हयाले गोशंगो था शुमारा वाजा शुमे दुरुस्तानी मकास्तरा और चमना चे वशिक मस्तरें और वाजें ज़ातकार हदीब हस्ता दा मौजूद हैं भले चौकुमा दीवान तो का एक बाहरियाँ सैयां गोनांगो नी मावती सरा लाजिम जानत के एक शौर के मनी तले गप्पे वाजह भूषानी नी मन अमे गुशां के इनाम के बलूचिए हस्ता पहरबी नामा ईशानी स्यागों में हरबी भी बीते पर्चे अगर बलूची तो का लेखक बेबन तो अरबी तो का अरबी नाम अगर मैं बलूची तो का बेलेकें और बितका के ईशानी माना हूँ बदल भी बीते वादी चीज़ें नामा के और ये मेहरबान वती नामा खुदाए वती नामा अब्दुल गफूर हैं अब्दुल गफूर अगर मैं अब्दुल गफूर बेकने वो ज़ाहिर शी माना मट्टीते वो बाकी ये के नेकरा हमारा और एक शर्रें सोच शर्रें पंते जानते मैं वास्ता और बल्कि मनीने बाज मर्दम हस्ता कायन वास्ता दुरुस्ता पेसर आयानी नेकराही वायच बाद आनी बलूचियत हैं और दुरुस्ता पेसर आयनी मुसलमानी है आयनी ईमानदारी है और खुदाए गो आइए रसूल गश्त के गप्पा आयच बाद पदा वती ज़ाती और के वती कौमी कहते हैं नी
اگر ای چیز بیائے تیدا اور بیگوں عربی اور نام اگر عربی ہے تو کا لکک بھی بنتے ہیں اور بلوچی ہے تو بلوچی لکک بھی بنتے ہیں مگوشاں ادا چھے یک بلائیں ہڑے ہوں چھے اور آکے نیکرائے مردمان یعنی نیمگا چون ہڑی بلائیں گشیتے ہیں و کشے چو کمکی بلوچی ہے ہمیں لفظاں کو بلوچی ہمیں سیاہ ہوں کمکی دلا سبکتر بیتے ہیں پرچہ کہ بلوچان وتی جنتے ہوں نیما چھ گیش اور ہمیں نیکرائے وتی مردماں ہمیں ملا و عالم و زانتکاری مردماں وظاہریں یہ نام ہے کہ عبد الغفور ہیں ایشہ اجبر عبد الغفور لکہ کو واسطہ یا کشوانہ کو واسطہ یا کہ دگری ایشہ بلک کتنی چھ منوک نیا مرچ گئے پیشوا اور ہمیشہ وعدے کی چیزیں قبول مکنن تھیں دین چیزیں قبول مکن ادگران واسطہ بھی ایشی منک کا مکھی دشوار ہے اگر ہمیں کا پسرا درو اتفاق بکنا کہ عربیہ تو کا بلک کنتے ہیں اور من و گشاں کے اشیا کہ لاتے اگر اشاں بلوچی تو کا بلک کی تو لاچی عربی تو کا بلک کی ارکوتی مستر وطیں میں جنتہی ادا ہوں رازق بیتنا کہاں یہ گپا کہ اگر بیت کا ادرستان ہمیں وڑا بلک کتے ہیں چدرستان شاترہ وجدل وجنام باتے شمع مہرانی منت سلام دراہی پدا دیوان اقبال جان درا ہوا شو ڈاڈ بات ہے تو کم کی بیمار تھے ہنی امید کم بہتر ہوتا تروا شو درا سلامت کا اقبال جان ای واجہ گا پتے گا در برابر اچھا ای وہ مذہبی مسئلے نہیں کہ ماں بوشے حتماً مذہب مارا اجازت نہ تھا نا پر بھی آبانی کولتی کا ادا کرے گا نکنے گئے گے نا یا کسی کے تنی راست سے ماں مقران مردم غین و فلان استعمال کو مثلا ادا کو نہ کریں راستے بھلے بھارتیوں کا مقران نہیں نا بلوچستان بلوچیوں ساک مزہ نہیں تئی بگٹیاں تئی مریاں تئی نظر انگو میں قبلہ زمین ذرہ آبادہ برو دا جاش کو کجا ادا تو بچا آیا شے استعمال کت کنا ہے نہ کنا صرف ہمیں معیش میں ٹیک تیاب دپے علاقہ یا مقران یا حدودی اسا استعمال کت نہ کنا بلے سرحد زمین نہ تو برو خے سک استعمال کنا او خے نام استعمال کنا یا تی مری ہے ہم بلوچا ہاں استعمال کت کنا یہ تیو کا مائے ہمیں ٹیکو کے استعمال کت نہ کہ یہ وہ دلیل نہیں بلوچ وہ تیو کا ماں و نہیں دیکھیں بلوچ بلائیں بلوچستان سرزمین ہے نا یہ درو چارک لوٹائیں یک دومی آواجہ دلیل گو آئی گو کہ اگر بھئی کارا کلیں مذہبی مردم ہن چما ناراض نمان نا میں زبانہ چھ لتا چاں آہن بس عجیب نہ لگی بیرال آہن گو کپنگو آکے مذہبی متعصب ہم ہستا نا بولے حجت ہم نہیں کہ ماں ہوتی زبانہ یہ ہمیں نوشت رامان دا حتماً مذہبی نگاہ بچارے نا گاپ پیش ہیں کہ تی ہمیں اسکریپ تی ہمیں رسول خط تی کتر گونے رسول خط وارے بھی ہے شماش مدرو ماننے فارسی آگوں سندھی آگوں پشتو آگوں اور نظانہ اردو آگوں یہ ہمیں عربی رسم الخط ہے وحدی کے عربی رسم الخط ہیں یہ درستاں عربی لفظ زورتگاں اگر آہاں وہ ہر درست لفظ زورتگاں ماں آنگا گوشے ناما نجاہا کم سے کم استعمال میں کہ نام ہے کہ عربی ہے پدے پرچے شماوا ادا کت کرے نوشت کو پرچے ادا کت نہ کرے معاشمہ وجہ یک زمانے کے ہمیں معاشمہ مکرہ نشا ادا کت کرے یک دورانی بیتا بھی علمی بیتا مردمہ خبر مثلا دپا نیات کر راست مکرانے کا بلے ہنی مردموں کے اشتر وانندے درست آنا ہے ہنی اگر چندے مردم دپا نیا ہنی یا کہا پیپسیا پسپی کا رکشا یا رشکا کا نی مانی درو ہمشہ بندہ نہیں کسی دپا رکشا نیا آگے رشکا کچھ کے ماہاں بکشے رشکا یا اللہ بشک بکشے علی بشک بکشے نی درو بخشوار کسی دپا کے بخش دپا کے بخش دپا کے نی اشیا نی ماما اسے کہ چندے مرد میں چوک دپا نیا آئے کہ ماں بس زبان ہمیشہ نہیں گل نا شاید زبان وانندے مرد میں کہ دنیا ہنی ہمیں چو علم دیما شتا کہ پرچی لفظ و دپا کھایا پرچے دفع نیا آیا تو شاہ وانے تعمیر کر دفع کھایا یہ وانا گا اسکول آشا رواج بگران دفع کھایا تو رسان گا استعمال با یک اور دومی گا پوشیں اسا اسکول بیل ای گا پاسا علیالہ دے بلتی بلوچستان بلاہیں یا علاقائی بے سر جہاں غین و فے و خے ساک استعمال با راستے کا سواد
اگر شهر عربن دوله استعمال نبی یا ضوا شهر عربی دوله استعمال ولی ای و درسته استعمال کنه نه و دومی گپش ہے کہ ما باید کہ میں ہمسایہ کے مردمان درستان زورتگم انچو کہ مرد کو فارسی اردو شاہ نیتیو کا ما بلوچ دا پرچے ٹینڈر ہے اور نہیں تو محمد آگوں ہے دوچم آگو بلے کہ یا تیمی اقبال نامہ اقبال اقبال نیکت رسالی بے ڈرنی مرد میں بچار چری چیئاں بلے اگر محمد نام کہا کہ دگر اللہ چری یہ نام ہے محمد اچھا یہ گوڑن محمد نام ہے حتماً محمد آگو شدی نہیں بیارا زبان مردوں ہنچو بکاں کہ درست آیا والت بکنا درست آنے واسطہ عجیب ملگی درست آنے واسطہ زبان سہولت میں بھی آسان میں بھی وہ گپ ہمیشہ منیالا واجہ عابدہ ہم جتگاں واجہ زوشایا ہم تحدی گپ گشیں تگاں دیکھیں نہیں خیر بحث ہی مشاور صلاح ہے خیر بحث کریں بکریں مشاوروں بحث بکریں یہ وشے خبریں بھلے یہ عالمی چیزیں نہیں کہ میں حجت مفتی ہے جو اس کرے فتوا وجہ تو فتوا دے میں دوبارہ موتی دوبارہ خبر بکنے مکنے یہ لفظ استعمال کرنے مکنے نہیں شی ہونے الفتوا وجہ ضرورت نہیں کہ مفتی بارے بار فتوا دا بھلے ہمیں رسم الخط کے مارا گونے عربی یہ رسم الخط ہے ہم گونے وہ پدا عربانی مذہب ہے ہمارا گونے نا عربانی مذہب ہے ہمارا گونے گڑائی درست چارک لوٹ بس ہمیں زیادہ گا پینے ہر چیز جنے سرکن و پرکن ہوپکن ہے چیز سرکن و پرکن پدا ہما جاہا تر رو مانتر پدا ہما جاہا سے زیادہ گا پی من وانا جنے ایدی واج کر کایا گا پی جنے درا ہواش بات دیوان درود ادراہی واہ کنا مدام گلو شادان باتت پدا استاد علی بخشا ہمی گپ دیمار تمی نام گالو ہمی بلوچی آبانی گپ البته بنی جن باز واهوکنا که گپ دا باز چستویر بی پچی که گپ منزانا که هم ناتپاکی سبب بیت هم لحتی سنگت دل رنج به پچی که بازی سنگتی و زبان گونیکراها هورو هوار کنگاین و وحدی که ای بندر ایداب نہیں می دابا کی واجہ جوز کتا منی جن پیشا لوٹد ہمشیہ بگوشن کہ شما اگر بچاری بلال بانک بلال بانک داتگا ای ہمی گپ بودتک سین شی جاگا سین گوشتا بلے کسا آیا ایراد نگفتا ای مدامی مسلمانان بانگوک بیتا یک واحدی ہم یک روچی بانگی نداتا گورا باری تعالی ہمار روچ نماز ہیچ بے نکتا گوشتے کہ باید ہیں کہ بلال بانگ بدا پچی ہمی گپ پیغمبری وحدہ ہم عربان دیما آرد کے بزان میں زبان چیترین تو بلال دری مردمی و شینا سین گوشی کہ پدا ای مولوات مولایاں میں دیکھ رہا ہے مردمان اشان پجوانی زانا نی گپ نیکراه بو رنده امی سید گپ من دیگه گیشین گپ نکنه هم پهل کنید پدا هم که میں تواربند پجوانی ضبط نبو ما انشیه نی سرجم وانا البت یا گپی که ما را بیوسکند آ مردمانی عربی نامند اگه می دستا بودتی دلگوش کنی اگه می دستا بودتی و دل هم سک لوٹید کمانو که تو کاری بزن می دل هم سک لوٹی سیدی دل هم سک لوٹتا ایدا پدرشی گوشی ما این نام هم چو که آدگه گالم بلوچی گالوار و رهبندان نوشته گتا همان نام که پارسی رنگند انگت هم بلوچی کنک بند انچوش که خدا بخش بچه ایدا خدای نامه ایشان گوشی بیت خدا بخش خدا داد فکیر داد دایدا که هیچ پتا نی که که امی نامک شما گوشی بله اگه محمد محمود حسن احمد جعفر عبدالعزیز عبدالرحمن علی محمد و محمد سعید رنگی نامان بلوچی گالوار محمد محمود حسن احمد جعفر عبدالرحمن عبدالعزیز علی محمد و محمد سعید بنویسی کم من بیتام براه بند
هنگی وحده پمیشکا ایشا انو وتی بندره انو بچا ایدا واش گوشیته پمیشکا ایشا انو نه دلگوش بکنه انو وتی بندره رنگا نویسه گاین یعنی هما سیدی وتی وحده گوشگه ये गप्पा मन शहर जाना है दिलगोश कनी ये गप्पा मन शहर जाना का हर एक चीज या ये इल्मी गप्पे सैद दकना गाएं ये गप्पा मन शहर जाना का हर एक चीज या तो नोकी रंग ये बिदाये एक बरी तरह अजाक्का कंत भले काम काम के मर्दम हिलगेब हमें नोकी चीज नोकी क्वान तारीत और मर्दम गुएशिया पशारी सैलित बजा हिलगिरित ये नाम हम उधर टेक केयर बु गालरेद कोटेड नु गालरेद नु की इधर शहर दिलगोश करने किसी कुछ सैदे गापा मनी नया मनी नाम इसमें करने दी सैदे गापा ये नाम हम काम काम मा तारेना कनाक बंद ताक नेकराही मर्दमा याक पारेगी मागुरियाना बजान कुछ ईशा काम काम मा तारेना बेकनेत हम सैदी वती वाहदा ईशा न तारेते कुछ काम मा ईशा तारेना कनेत कांत दान की नेता की नेकराही मर्दमा याक पारेगी मागुरियाना फमेश का वो द गालरेत कोठेत पदा देगा गालरे दे कुछ फमेश का पये नामानी तारेना का बावास न लूटित हेच बावास कुछ मकनेत की बाय दें बीबी फमेश का पये नामानी तारेना का बावास न लूटित याक बरी मंगो जबान जानता पदा दस्तबंदी कना कचा बलूचिया दरामदीन गाला निकाशगा हर रंगीन जोहद कोशिश बेकनत नी हर कस वती मास्टर वते अगर सैदे गाप कने सैदे गाप हमेशे नेक राह गाप हम पदराए और दिगा इल्मी हिसाब हम बुशे आसल बिजा बिचा मारा दो चीज है या कि हार्फ या कि तवार ये हार्फ या आब माई गुशन आब अरबी फारसी गुशन ती हार्फ ये आब या हार्फ हे चीने अबैद चहमे तवार जहागीर हमा तवार जहागीर तो आगशिया गैन बिनवीसे बल गे बगुशे ये हमाए हेच पैरी निस्ती पची आसल बोंदार तवारे निक तरह तवार नहीं तो हर दाबम बिनवीसे ती तवार हमाए तो नवीसे अब्दुल गफूर बल वानेगी अब्दुल गफूर तो गो गोशेगी अगर गुनाहकार ना बे गो छुतो गो नवीसे की गुनाहकार बे पची का आसल गोशेगे नवीसा वो या करार दादी तो गैन जहा गाफ बुगा गैन तवारे गैन भी आसल तवारे गुरवाहद की तरह तवारनी गोशा या नवीसेगी हेच पैरी नेस्ती सलामत बाते ये इल्मी गापी बु आ हम निकराई आ हम सैदी गाप रांदा शुमा हर कस वात मास्टर होती वते अलबत मनी जेंद ये साहता पर रोता के अगर गाप कने बड़े देखे जागा है ना पर रोता का ये मानना का हर कस हम वती रंगा कनिबिसी हम दावा चापेश बकना बजा अगर मान गो बलूची आबा नवीसा मनी का गो बलूची आबा चाप बकना अगर अलीबख्श दाश्तियारी गो अरबी आबा नवीसी गो अरबी आबा चापेश बकना पची के रोतक उश्ते आमाच में भी भले इल्मी हो नेकराही हो सैदे गाप हमशे के पास दराया दराहो सलामत बात पहल कनेत के मैं बहुत शमी सर दर्द और तो गाप को सलामत बात है कपिशे के बाज मर्दुम हमें हयाल का के अरब ताजी अबजा आब वती गो उमारा अरबी बजा ताजी रस्मुल खतगूनी एक गप्पा गो माते पाक नया चिया के अरबा न आबहा न स्याहक अया जुरता आब जुरतगा चा आरामिया इबरी जुबान चे हमें आबा वती तवार हिसाबा शिकल दाता ता अलिफ बी यक के बित्ता के शान देखे बी शक्ल के अर्कुता ते कुता देख के अर्कुता से कुता जिम यक आबी बित्ता शान खे कुता हे कुता हमें दबा आयन या कार्पी बिता शगैन हूँ यक नुक्ता सरा दाता वती तवार गिशेंतगा ये इस्लामा चे पेसर है बरी वादे के इस्लामत का वड़ा इस्लाम बाज मर्दम गुशी के यार पासमानिया हालांकि ये आसमानी आप नया परचे के कुरान मजीद
کلام اللہ ہیں عروف اللہ نہیں. بعض مردم ہمیں حیال کا کہ عرب آسمانیاں و قرآن گاں ان عرب زمین نے عرباں وتی توار حسابہ چے آرامی زبانہ چے عبری زبانہ زورتگاں وتی واسطہ چین کتگاں او پتہ گیشتر کتگاں تے او وتی توارے گیشتگاں توارانہ شکل داتا پرچے آب ہستیں توار نمائندے توار بزاں کے مردم آب بزاں آندھے کن توارانی نی ہما کے توار تھی کو رہا ہما آب تب تو شکلی دے نی ہمیں آب کے وعدے کے شکل صورت داتا عربہ وتی توارانی حسابہ جوڑیں تا چے آرامیہ زورتاں چے عبریہ زورتاں نی دیم طرح کے اسلام رندہ کے آت کو ہمیں آب دیم پا فارسی آت کا فارسی آیدہ دیکھے گیشی کو اضافہ کو فارسی آیدہ پے گے پے گے او چے او جے چار آپ اشیا گیش کو کہ آئیے توار بگیشاں فارسی زبانے ہوتی توار بگیشاں اور فارسی زانتکاروں کو کہ یہ نی فارسی سے آگے یہ عربی نہیں فارسی سے آگے اسی نام ہے فارسی دے میں توار بندہ گا ہمیں دابا فارسی زانتکاروں کے وتی حسابہ وتی توارن حسابہ پے گے چے او جے کہ گیش کو تاں گشتی اے نی فارسی سے آگے پارسی سے آگے عربی نہیں تازی نہیں اچھو تازیہ عبریہ چا زورت گا تو وتی توارن حسابہ گیشیں تگا رنتا کشو سندھیہ نمگا وہ سندھیہ 52 آپ کو تاں 200 بے کو تاں بارے 200 تے کو تاں تو برل بازیں آبے گیش کو تو بلے روچ مرچی ہمیں آر جنجال تو کا پاستا گو یکو لوٹ گئے کہ ہمیں آب کمتر بیماں اوی آر جنجال اس میں بگیشاں کے من کراشن توار جند نیست آب آستا اردو و زبانی جندے نے پینڈت کے زبانی شے گوشنتے وہاں اسی کے کر رہا اسی ازو ہمیں پارسی سے آگا ٹے ڑے ڈے انچو کہ سندھیا اضافہ کو تھا اشیا ہوں گیش کو تن تو گشتی اے نی اردو سے آگیں شیا اردو نام تھا کہ اے اردو سے آگیں اور پتہ سندھیا کے ضرورت کا سندھیا کو اے نی سندھی سے آگیں نہیں اگر سندھی سے آگا ما بوانے واجہ اقبال بعض جو انتر منا چاہیے ابران 70 دا کہ آگا تو آدابا کے نوشتہ ہی تو بوانی ہے تو وانتی نہ کنے یعنی موکھے یا جہن کے تو بلے کہ وہ جنہن کی تو وانی ہے پرچے کہ تئی ورا اے آبانی شکل حمید آب ہیں بلے آئین ورا یہ آڑ جنجالی نہیں آگوشاں اے رسم الخط یا یہ آب یہ سیاہگ سندھیے گی یہ ہجبر نہ گوشاں عربیے گی انچو اردو زانتکار ہاں گوشاں اے سیاہگ میں اردو ہے گی حالانکہ اردو پنڈت کی زبانی اور ہمیں دابا فارسی گوشاں اے سیاہگ میں فارسی زبان ہے کہ عربی نہیں ہمیں دابا عرب ہوں زانتکار مننت کہ ای آب ماچا ہبریہ و آرامیہ زورتگاں تی توارانی حسابہ شکل داتا کو گشیں تگاں دے میں توار بندگا نی سندھی گوشی سندھی رسم الخط تو سے آگئے اردو گوشی منی سے آگئے کہ ماں حرف گیش کو تگاں نہیں ماں اشیا سندھی آگا اردو گورا بیبریں گوشی سندھی ہیں اردو نہیں اردو آگا ماں پارسی گورا بیبریں گوشی اردو ہے منی نے فارسی ماں بیبریں عرب گورا تازیے گا یوشی نہ یہ عربی نہیں یہ فارسی ہیں او ہمیں دابا یہ درست وتی سیاہ گا وتی کنا بلے میں لاتے واجہ ہا اگاں نیکرا ہے گما بندوقنت یا کہ دیگے نیکرا ہے گما بندوق نیا بلے آیا دوئیں پاد یکی کوشا کتگاں کہ یہ سیاہ گا عربی ہیں نی عربہ بنیادہ کے مازانے ایک قرآن آب نیا آسمانی آب نیا او عرب نیا بلے ہر کسا کے ضرورتا وتی توارانی حسابہ آپ گیشیں سگاں ہر کسا وتی کو تا بس معیاری کے بلوچ کہ ترا یہ حق نہیں کہ تو وتی توارانی حسابہ وتی آباں گیچین بکنے سندھیہ حقا سندھی آزاد ہیں اردو کس نہ دیمہ نگری فارسیہ کس ہچ نگوشی عربیہ کے وقت ضرورتگاں آرامیہ چے یا
इबरी अच्छे आई कस मैं यारी न का मैं यार बार यक्के बलूची के बस गिफ्त चारे नेमगा इर्जी के इर्दस तो चमदारी ओ मैं दे में दीवार में वसी बरात कि मारा कुछ खावा हेच खबर न कने या के सही बोन तवार दिगे चीज़ें बदल तवार दिगे चीज़ें ओ वहाँ जहाँ दुनिया है हर कौमा मजने जुबाना ये मुश्किल हंसते लाती दफ़ा मैं गानी दफ़ा बदल तवार बड़े करना निश्ते गा इन पूरा फे खाए गोख गनो खबीसा पूरा बोन तवार हमेशा बेचा गोखा माना हा गोखा माना नहीं तो हर चीज का ये बोन तवार गो की पूरा बेचा ये असर ये डन्नी इसी तरह कपता ना गनो का बेजात नहीं माना नहीं मजाने बोन तवार गनो की गनो के माना पागल दीवाना मजनू नी मजाने गनो के बेजात के पागल है बड़ा गनो का बेजात नहीं डन्नी असर कई सर कपता बदल तवारी बोन तवारी नहीं नी ये आड़ जंजल हन्नी गिश्ता एदा नी इल्मी वर्णाया नूके वर्णा के पात का पदरेचा ऐसा वंतक दरबोरतक हच्चे हच्चे दलील मन्ना का निकुमा देमा काया कि मैं डोले दपा हबर मैं दप पच नबी अच्छे दलील मन्ना के दया आई देमा माना बरकुत न कना आई देमा मोहम्मद पारई उस्ताद अली बख्श उस्ताद आबिद कसमा मोर में परचे माँ कुहानी 7 साल कुहानी दलील मारा गुना बोले अन्निगे वर्णा या जदीदीन इल्म गुमा आया हच्चे हच्चे आवाला गो कि माँ इन देमा उस्ताद न कने आ दलील लोटा निमारा दलील ने इस्तमा चीज नजर न बुर्तगा हन्निगे नूके पदरेचा वती राह गेप्ता वती स्याहक गिचेन कुता वो हमा बिस्त पंचे आबा न यक्की गेश न कि कम हमा के शाससा सैद आशमे गिशेतगा ओ राजा पर दिलजमी वो यकीन बावर गुमा जुर्तगा और रवाना ओ निया पर बाज हद तक गिशता बरल मान दो से गपता अगर वाजे ये कसी तबा न कपता मैं पहले लूटा वश वजनाम बातें मश में कस्ते बरजान बलूच पीछे में